دو مسلمان بندوی آڑی خواہ چی اللہ پاک زما خاتمہ بیل ایمان اکی او پا ایمان سر دو دنیا نلار شم نو آیا دید پار دعا شتا آو شتا دے ولی نشتا دا اللہ کلام اگو را طول دا دعا گانو نڈک دیا ربنا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا وتوفنا مع الابرار ام دا غسل ورم سپار دا او سورة آل عمران دے او آیت نمبر 193 ربنا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا وتوفنا مع الابرار چکم مسلمان بندم دا دعا وی او پا کسرت سرے وی او دا اللہ نہ ہمیشہ دا دعا گانے غواڑی او پا دغی الفاظ و باندے سوالو نہ کئی نو اللہ پاک بدد خاتمہ بالایمانو